ها والله قدامي ساقية نقبسا والله هاي بقى إيران تقر على لو مرتيسي والله مرتيس شيخ ابو داقل تنجر ايران يو اگر تنبد بي والله لازم والله ايران امريكا جرت ايران بقى تنجرا هجرة وي اسمع قد الله تكو غرو اغبت تانا نتقول ميچوتا تكايرو مي ورا هرري ونساني قلو ده ديرا ده nama dalti ban nama samu kabu dalti tanya tuh nukur gudu dan nama gudan dalah nama furdan ul mati kau dalah tanam nama samu kamu nato kau dalti tanya tuh والله قالوا لو كني تشول كجيل شمر مena lah furjul lali siapa bu tanya kalau bilang dalah furdun ilmu kan kata dalti mena ilmu dadde مالي فكسيسة أبارسة والله بيفن dalah kalau lah jual lah gana tan dalti gudutan والله أكاسك برا قاسمين أنسينجو خنا إنت